بسم الله الرحمن الرحيم। प्रोग्राम के दुरूस को सुनने के लिए हमारे YouTube चैनल अल इहसान मीडिया सेंटर को सब्सक्राइब करें और घंटी के निशान पर क्लिक करें ताकि नए दुरूस के मुतालिक आपको बर वक्त इत्तला हो सके। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم.